مساء الخير أعزائي. بعض الأخوة سأل حول كيفية معرفة نوع اشتراك بال Earthlink. ممكن تعرف نوع الاشتراك من خلال الضغط على الرابط التالي. طبعا الرابط راح احطه اسفل الفيديو. معلومات اسم المستخدم: إذا كان نوع اشتراكك غير صحيح، اتصل بصاحب البرج الخاص بك للاستمرار بالتصفح. أعد تحميل الصفحة بعد 20 ثانية. طبعا هي هذا الكارت نوع الاشتراك Plus، اللي هاي هنا العلامة Earthlink هي نوع الشركة. طبعا هو هذا اعتيادي، هذا الكارت الاشتراك ابو ال50 دولار. ونهاية درسي، تقبلوا تحياتي، المهندس صادق الموسوي، تحياتي لكم.